Ok. نقول لكم حاجة أخرى. J'avais d'autres choses à faire, je sais plus. Euh, oui, alors, rien à voir, ولكن c'est quand même assez limite à voir. مشيت اليوم لكداب واحد لابارتمون كان كاري له واحد السيد، داك السيد خرج منه اليوم. Il y a une belle terrasse. Alors c'est un appartement qui est au premier étage, ولكن il est stratégiquement situé près de le siège de l'ONCF, حتى ديك لا gare Rabat Agder, la gare TGV. Et ça m'a fait penser, bon, le radioamateur, il voit le monde différemment des autres gens. Il y a le balcon كبير. Avec le balcon, on peut y faire, Inch'Allah, pas un relais, bien sûr, parce que اللي كيعرف أكدر واللي كيعرف الرباط راه حفار، ديك المنطقة كلها حفار. ولكن حتى الحفرة راه حتى الحفرة راه فيها واحد الفائدة. تماك الواحد يدير un dispositif pour récupérer le signal من تماك et l'injecter vers un relais qui est situé plus haut, ou l'injecter vers internet, ou l'injecter, je sais pas, vers un crossband ailleurs. Donc bon, ça peut être je dis n'importe quoi, hein, mais demain s'il y a un réseau marocain connecté, des hotspots, des relais, des liens, on peut, à j'offre avec la possibilité de un petit équipement, une petite radio 10 watts, 15 watts, de toute façon, la cuvette, de la puissance, et qui marche tout le temps sans te donner de mot de tête. Et on peut faire là-bas quelque chose. Voilà. Ça reboucle sur la question qu'on pose à l'IMAT Hadid sur les points hauts. Les points hauts d'abord, l'activité radioamateur, pas proche seulement kilomètre 13 vers Salam ou le Hafa Safa ou Cap Spartel ou داكشي, ou même des endroits اللي كنا كنحقروهم بين قوسين شحال هادي حيت pas assez élevé en milieu urbain confiné داكشي, ou des endroits intéressants pour pas forcément pour le trafic radio DX, mais pour récupérer un signal dans un endroit confiné, pour donner un petit appui à la couverture, surtout faire des modes radio comme ça un peu sensible, comme le mode digital, la voix, ou la même une couverture, je sais pas moi, Echolink ou autre. Voilà, ou voilà, j'ai pas d'autres commentaires à faire. On peut prendre d'autres sujets si vous voulez, il n'y a pas de problème. ولكن bon, نخلي لكم نتوما المبادرة 8 Victor Yankee remonté. Bon, en attendant qu'il y ait d'autres sujets, moi je suis le Mouja, dites-moi, faites-moi en part. Alors, le test des SWR mètre, et j'en ai profité pour tester une Yagi que la Midel Tayanki connaît bien, de au moins 12 éléments, UHF, pointé sur elle est pointée sur l'aventure, pointé sur l'Atlantique ou l'aventure. Elle fait même le Pacifique. Donc elle est pointée au 330, exactement au 330 degrés. Mon épouse a une boussole sur son téléphone. Mon téléphone est trop ancien, il n'a pas de boussole. Il ne peut pas avoir la boussole, il n'a pas le capteur, sensor. Le nom scientifique, je l'ai oublié. Mais chez moi. Donc j'ai testé la Yagi et j'ai eu une découverte. Je ne sais pas si l'ami Papa Golf et Delta Yankee ou notre collègue pourrait confirmer. Elle n'est pas du tout pour la bande amateur. Elle a 4.0, 5.0 de TOS, la bande amateur, 430, 440. Et là où elle commence à devenir intéressante, c'est pour la bande 460 mégas. Mais le 460, c'est le 465, qui est la limite d'émission de ma radio. Elle est 1.3, 1.1, 1.1. Et la bande 420. Quand tu descends le 420, 00, 420,100, 421, eh bien elle est à 1.4. Je me suis dit que ces antennes-là sont faites pour les relais, ou les relais, les liaisons duplex, c'est-à-dire où il y a deux fréquences utilisées, les professionnels. Souvent, quand tu as un relais qui est SMAF 420,
وكي لونسي في 460. حتى في 800 ميجا اون جينيرال كتلقى الغولي كيسمع في 800 ما نقولش لي فريكونس ما قادة الاصدار مي في البرازيل اون جينيرال كيسمع في لو ديبي دو لا بوند وكيلونسي في لا فان دو لا بوند فهمتوني حيت لو شيفت عند لي بروفيسيونيل بارفوا il peut être assez hallucinant حنا عندنا لو شيفت 600 كيلو هرتز كاع الماكسيموم ديال اليو اش اف فيه 9.6 ميجا هرتز ولكن ديال هاد لي بوند هادو ولا لي بروفيسيونيل بارفوا كتلقى لي شيفت دو 40 ميجا فوالا. Je ne sais pas ce que vous pensez. Est-ce que j'ai fait une mauvaise mesure ou là c'est juste le fruit du hasard. Elle n'a pas de TOS sur le 460 ou le 420. Je vous rends l'antenne. Voilà, maintenant l'américain سميتو CN8SG. Voilà, je salue l'ami Hassan s'il est à l'écoute.
Ah, ok. Kilo Golf aussi nous salue par l'application YouTube. Voilà. Ok, ok, très bien pour tout ce que tu as dit. Pour Solar Spot, je connaissais pas, tu vois, je connaissais pas. Quel est le site de l'astronome, l'observatoire astronomique de Rome. Tiens, qui a les informations sur la propagation. Le mot important, la MUF, la Maximal Usable Frequency. Alors, il a donné à l'air, c'est 20 minutes. C'est 20 minutes. Donc, on va préparer les pour parler de la MUF, c'est très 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 important de la MUF. Voilà. Ok, adapter les câbles, ou Papa Golf, adapter les analyseurs d'antenne à vecteur. Moi, je ne les connais pas. Je te propose, si tu veux en parler maintenant, ou la MISD. C'est des vrais sujets dans les d'antenne. Je suis incapable d'en parler. Ou les câbles. Alors, le câble, c'est peut-être le vrai sujet. Tiens, l'antenne. Bon, il y a les câbles. Je note ces sujets-là, hein, si vous voulez les aborder maintenant ou bien un autre jour. On peut les préparer, ou vous les préparez, vous le présentez. Hein, il y a une Goutia, c'est le bulletin de jamais. Willem, voilà, un indice مبادرة بتخدمكم على ذاك le SBI, Sierra Bravo India, le point de l'aviation des Siad Bahraoui. On peut en parler si vous voulez, parce que moi j'aime bien l'histoire, ou j'aime bien la partie opérateur, trafic. Je ne suis pas calé partie technique électronique, malheureusement. Bon, voilà, mais dites-moi, si vous voulez parler des câbles et des antennes, excusez-moi, voilà, je parlerai de SBI, Sierra Bravo India, demain ou une autre fois. À vous le microphone. l'analyseur غير في الريكلاج ديالو ولا الكاليبراج ديالو
circuit. Il y a des calibres في court-circuit, في circuit ouvert وفيه 50 ans. Donc l'appareil كنقول لها ها circuit ouvert l'antenne اللي كانت ouverte ها l'antenne اللي كانت 50 ans ها كيفاش نطلعوا يعني سي ريفيرونس بالنسبه ليها وها الكورسيركوي ولا سيركو اوفير كما قلنا باش l'appareil كتاخذ اي ريفيرونس. Après, une fois calibré, il y a quelque chose comme la calibrer, faire de la montre من X حتى Y. Ça fait que تبرونش لامبي ديالك bien sûr à l'aide d'un câble ديال mesure ولا يكون câble de qualité. C'est mieux يكون une petite ما يكونش سميتها لونغو كبيرة تكون لونغو صغيرة. Sinon إلا كنت بغيت دير هاد لونغو كبيرة c'est mieux دير l'étalonnage ديال l'appareil ديالك يفلوقوا ديال الكابل اللي غنخدم ديال فاصون يتخان حتى هو في لا ميزور وما يكونش هو حتى هو باغ اكزومبل يدخل اون جو في لا ميزور دونك ما يدخلش ليا في لا ميزور كوم كوا كنعبر لونطين اي الكابل دونك ما كنعرفش هاد لا ميزور اش كتعني واش كتعني الكابل ولا كتعني لونطين ولا هما بجوج دونك بو ايفيتي هاد الحوايج هادو كنستعمل اما ان كابل صغير الطول ديالو ويكون ديال الميزور نطلعو لاباراي بيان سور en considération ديال الكابل دونك شنو ديال الكابل يطلعو لاباراي ديالي ونكاليبريها اي ابخي عاد ندير لا ميزور ديالي وهاديك الساعه غنكون لا ميزور كونسيرن لونطين ديالي يعني 100%. Les résultats غيكون عطاوني les résultats de l'antenne. Donc la courbe في الاخر اش كتعطيني كتعطيني une courbe de réponse. Une courbe de réponse par exemple انا في la mesure traditionnelle ديالي كندير une fréquence كنابويي على البي تي تي كنشوف الفيرج شحال عطاني كنبدل la fréquence كتعطيني ثاني هذا ainsi suite كنقول لها كتريبوندي هنا مزيان هذا وكتبغي غادي ابخي كتعطيك الاس دبليو ار. l'appareil هذه هي كتجمع لي هاد الريزولتا كاملين كتبقى هي كتفايت دي بحال دي شونشيون ولا غنقولوا دي فريكونس ولا جينيري دي فريكونس وكتشوف لا ريبونس في هاد لا فريكونس لا ريبونس لا فريكونس وكدير لا كونتينيتي ديال لا كورب ديالي ولا ديال دوك لي ريبونس اللي جاولي وكتشيماتيزيها ولا كتعطيني اي كورب دو ريبونس اللي فيها لا ليكتور وكتعطيني اون في جينيرال على لونطين منهاش كتريبوندي يعني كتريزوني وفين كتسالي لا ريزونونس ديالها. وتما كان ابخي هاد لاناليز هادي هاد الساعه كتشوف واش هاديك لونطين خدامه ليا هاديك لابون ولا ما خداماش واش هاديك لونطين سولون لو كونستركتور يعني هذاك الكونستركتور واش يريبون على لي كونديسيون ديال الكونستركتور ولا لا سينون إذا كانت ريبون بيان سور راه مزيانة سينون راه لونطين راه فيها شي مشكل. هذا غير المهم بريف ونطول شوية بلا الوقت كيدار. سي 8 بابا غولف 73 الفصل الأول. Message reçu, un instant. Qui est un petit break flux HF, il est à niveau 51-53 audible ici. Est-ce que c'est une station marocaine? À vous s'il vous plaît. 73. TAG, j'en suis presque sûr. QSL? Également, avec l'ensemble impeccable. Visuel de l'avant, pour l'instant, vous voyez 73 minutes de Charlie, donc Papa Golf, Victor Yankee, je crois qu'il y a notre station de la je suis en train de faire une petite scanner, ça je commence. Avec 100% pour pour le qui se dit dans les Papa Golf. Donc je te passe le microphone, là quand il se met après je prends les c'est mon kit. C'est musique Victor Yankee de C8 TAG, groupe. ميساج رسو اوكي جيتك تسمح لي نسيت الاسم ديالك غنقول شي سميه وانا غلط تسمح لي اري لي اسم ديالك الله يعطيك الصحه وكيو اس ال رشيد
فيرما جيتي سيغ سيتي رشيد ما بغيتش يا كي جيتك با رشيد كي جيتك عندي الكلوز كول وعندي ليدونتيفيكاسيون دابيل وعندي لابيل سيليكتيف عندي كلشي غير في العقل ديالي وصافي غير كيعيطوا لها بالفرنسيه لوغي هذه لوغي اوكي ومرحبا بك اخاي وهذا دارك فهمتيني هذا الكيسو هذا ديال جميع الاخوان والاخوات اللي بغاو يشاركوا فهمتيني يا اوكان بروبليم يا اوكان بروبليم مرحبا بكم كلكم فوالا هو لامي بابا قلت نوز اكسبليكي لو سوجي ميرسي بور لا بيداغوجي ديالو راه حسيت بها راه سهل بزاف باش نتبع بعدا انا ونتبعوا جميع المساهمين وخويا غنعطيك الميكرو انت دابا الضيف الجديد واخا راه رامي ديال طاونكي ربما ما عندوش شي تعقيد هضر انت اخاي رشيد ومن بعد دوز لي طاونكي راك tu es retransmis sur 400 sur la VHF tu es retransmis sur la VHF sur 145 475 à destination de Knetra où tu es récupéré par les collègues de l'ami Hassan Siragol فهادي من ناحيه دونك الا درتي لي كولينك ديال حسن راك تسمع راسك وكاين راه في اليوتيوب في القناه ديالي سي في واي كاين واحد لو فلويديز ديال ستريمينغ صافي دونك اللي كيقولها بالفرنسيه tout ce que vous direz sera retenu contre vous الافلام البوليسيه QSL Rachid 8 Tango Alpha Golf 8 Victor Yankee avec les 100%. Ouais, انا bien participer مرحبا مرحبا شو قالوا هذا الشيء كنا كاع ما كيديروش فيها لا كيدير خلاص يا هذه سون انتريسون كي سون انتريسون يعني هذا اللي كتنام اوكي avec les 100% pour المداخله ديال لا ميني باباغول ودي كاليبراج ديال لي زاباراي هو لي زاباراي الكترونيك ولا avec afficheur l'aiguille mais que عندي واحد الشيء ديال الكار وي انا جيبغي بيان باش نكاليبري بالكار اللي خنخدم به اذا درت لي كونيكتور ديال ماشي لي كونيكتور دار لي شارج و 50 شورت و اوبن و كوتي كويتي ولا احسن يديروا فيها كار انا جو امون امي كار اللي كيعطيك لا فالور الكابل لاصون كابل اللي كدير لي هادي كونيكتور في لا ماشين ديريكت ابخي كدير الكابل كيكون واحد شويه ديال داكشي نقول هيك شويه ديال داكشي ماشي طابيليز يا صح التعبير مي اذا درتو لي كاليبريت بالكابل اذا دخل الكابل فيها دونك يعطيني الكابل على الكابل يعني بالكابل وذاك راه الكابل ديال كلشي ديال بين قوسين حاجه اخرى اللي هي صراحه ماشي انا بحال هذيك كنقدر على الدومين هذا وكنت بروفيسيونيل خدام فيه مي لي كاع كيقولوا لي كاليبري شاك بوند الكاليبراج ديالها دونك سكي فيت لا في اتش في الكتاب تاع واحد لا في اتش كاليبري كاليبراج معين واحد ما تخدم واحد ما ميني فينا 60500 dans les zones de fréquence et dans les zones des antennes, etc., des ordiinateurs de signal, il y a plusieurs choses. واحد ما تلقى واحد الويب انه يسوفيزون سومون الكاليبراج d'origine GPA par stylo. Mais après, سمعت عشان رأي اخر يقول بتاع chaque bande, chaque heure. Après j'ai fait un test. J'ai fait un test طيبت او لا عبرت لونتين الكاليبراج هذا un autre antenne un autre monde direct un autre monde الكاليبراج يعني نفس الكاليبراج يعني ما بداش الكاليبراج في UHF
تشوف واحد واش يكون معايا ولا واش تعبروا راكب يعني ديجا راكب لونطه الكواليتي ديالو احسن تحيدو بوحدو تعبروا بواحد شنو فيه يعني ما عرفتش حسب هي حسب الابليتيفيتي حسب هذا كبينون كذا طلع هبط هذيك ما عرفتش انا باش نقول لك انا كيبان لي شخصيا كنشوف احسن تحيد تعبر بوحدو انا باش تشوف الكواليتي واش واقع عاد تشوف الكار شحال من مرة كنبقى عبور بالكهرباء وكتصيد وكتقارن شي واش طلعت عاود دابا واخا كتلقى ديال الصاط دونك جبت الكيرين عندنا هنايا Un instant. Oui, cher ami, 8 TAG. Très très intéressant. Justement, je t'ai cité tout à l'heure Rachid. Je voudrais bien que tu nous fasses une petite présentation sur le MMDV. Comme moi j'ai un Raspberry en plus. On fait des ports Diallo, GPIO, fait un émetteur natif. On peut brancher un petit émetteur externe ou l'ajouter un. Faudrait que tu nous fasses une présentation comment faire un hotspot des stars, mais je sais quand c'est fait, des stars, ou aussi un hotspot DMR. C'est toi qui dois le faire. Denis, je te repasse le mic. Hein. Rachid est très très bon là-dedans. هضر مع سي محمد هضر معاه ما سمعكش يمكن. Non, parce que mon antenne est orientée vers le nord, je parle pas avec l'omnidirectionnel. Je parle pas avec l'omnidirectionnel. Je parle avec la directive qui va vers le nord. Mais je vais te dire ça avec un autre moyen. J'utiliserai une directive GST pour te le dire sur une autre fréquence, mais ce que je t'ai dit, c'est que je voudrais que tu nous fasses une présentation et tu repasseras le message d'Alice. Une présentation pour faire un hotspot DMR basé sur du Raspberry ou du Linux. Voilà, ou les Linux sur Raspberry, Linux avec MMDV, avec le petit hotspot. Je voudrais que tu nous fasses une présentation parce que tu es très bon là-dedans. حدث 8 TAG 8 فيكتور يونكي غندوزك الكيو اس بي د لامين ديال طايونكي قال لك اسيدي راك ما مزيانش راك خايب بزاف قلت ما تبقاش تجي داكشي اللي قلتي كلشي خطا ما مزيانش جو بليزونت ابو رشيد راه الاخ سي محمد راه مدحك ونوه بالمبادره ديالك والتدخل ديالك وانا براسي كان جو تو ريميرسي سي تري انتريسون جو ما نعمرش انا لا فريكونس نعطي الميكروفون مباشره لامي بابا غولف باش يجاوب على السؤال ديالك راه قربت المغرب غير واحد القضيه قال لك لامي سي محمد قال لك اسيدي بغيناك تشارك معنا في فرصه مقبله ربما غدا ولا شهر اخر حنا من الاثنين للجمعه نفس الساعه مع 6 د العشيه من الاثنين للجمعه باش تكلمنا على داك لو ام ام دي في و كومون اون مونت كيفاش كنصنعوا ونوجدوا ان هوت سبوت دي ام ار فوالا دونك ملي تكون على كان تكون واجد اتصل بيا اما بالواتساب اما بالراديو وصافي نعطيوك واحد الوقت اللازم باش تتكلم فوالا انا ما غنردكش الميكروفون غندوز مباشره بابا غولف باش يجاوبك قبل ما يجي المغرب عطوا المايك بوازدين 8 بابا غولف بور لو جروب سي 8 فيكتور يونكي ديالي
ولا ماشي كوريكت. إذا في كهرباء كندير 50 في هاد لوبيراسيون. فور كندير 50 كتخرج ديال هادي يعني كوريكت 1.1 ولا 1.0 المهم داكشي إيديال يعني لو كا نورمال. كان شي مشكل آخر دونك أفيريفي الكابل أفيريفي لي كونيكتور أنشي دو سويت. دونك عندي إون فوا انستالي كامل دونك الكابل ديالي راه كوريكت انستالي كوريكت. إون فوا كان انستالي لامبين ديالي راه لي ريزولتا اللي غيتعطوني ديال لامبين كوم سي لامبين راه ديريكتومون لا برونشي لاباري لامبين ديالي سون كابل سون ريان دي تو بويسكو لو كابل ديالي ديجا تيستي بون. Une fois, j'ai un problème. Donc, une fois branché le câble d'IALI, branché le lampin d'IALI, branché l'appareil d'IALI, qui m'a donné le constructeur, les résultats qu'on a fait, on dit qui m'a donné le constructeur. Sinon, la lampin a dit qu'il y a un problème, ou là, mais chez lampin, l'installation, il y a un mouchki, m'a respecté la distance bien lampin ou le pylône, une installation mauvaise. ولامبين واخا هي لامبين مزيانه مي لونتوراج لونفيرونمون ديال لامبين ماشي هو هذاك ولا كاين عندي ان بروبليم في لونفيرونمون كاين عندي كورون كاين عندي سميتو لي انترفيرونس كاين عندي با مال دو شوز اللي هي كتجمعوا لامبين وكتدخلوا ليا دونك هذاك لونتوراج مي با ان لونتوراج سامبل. الحاجه اخرى عندي انستالاسيون ديجا كاين يعني مصاوبه مزيان ماشي مصاوبه مزيان مي كاين فيها مشكل دونك كيما عند لامي فيكتوريونكي دونك لامبين انستاليا كلشي مزيان عنده كيبان ليه واحد السوسي بغا يعرف شنو. اول حاجه برونش لامبين لا ديستانس بيتو ديال شمول لاباراي ديجا كاليبري بلا بوند فريكونس ولا بوند ديتيليزاسيون الوقت كيقرب ما علينا دونك اون فوا عطاتو دي ريزلتا اللي هو ما مرتاحش ليهم لا بروسيدير اسويف ولا ليتاب سويفون شنو هي كيمشي يهز واحد هذاك يعني لا شارج تريوا اللي هي كالكاليبري ديال لاباراي وكاين لا الوان فوق وكيحل لامبين ديالو وكيلصق هذاك الكونيكتور ولا داك الادابتور ولا ديك سيكونطون كيلصقها في الكابل اللي هابط تحت لا ليسونس يعني نورمالمون لاباراي غتعطيني لامبين لاباراي غتعطيني ريزلتا بون دونك اللي عطاتني ريزلتا بون دونك الكواليتي ديالي الكونيكتور ديالي راه هما مزيانين. فهذا اخر ايطاب درت هذايا اخر ماشي اون فوا عرفت لامبين ديالي شحال هادي 20 عام 30 عام كتعطيها مزيانه دونك لونفيرونمون ما دارت عليها شي حاجه اون برانسيب خاصها تبقى مزيانه سينو راه لامبين فيها ان بروبليم. هنا هاد الحاله نعطي لامبين حتى ونشوف اش فيها هي النسبه ديالها سواء نعاود نعمرها هي ديريكتومون لاباراي هو نورمالمون غتعطيني لي ميم ميزور دونك راه ما خدامش. هادشي حوايج هذا كنمشيو غير في لا لوجيك. دونك هذا اللي بان ليا في لانترفونسيون في المداخله ديالي نظن الله نكون جاوبت على لي كيسيون ديال لا بي سي طونغو الفا كورس اللي كانوا جايين بالتحيات لهاد المره. وي تفكروا فيه وي تبارطاجوا الفورماسيون ديالكم. ميساج غوسي شكرا جزيلا راه سمعتك مزيان ومره اخرى راه هادشي كلشي مسجل الدراري اللي بغاو يستافدوا غدا بفيك لو كالم يقيدوا هادشي. ميرسي خاي عز الدين. خاي رشيد واش توصلتي كياسر؟ كي يسير avec 100% كي يسير تسمينا اضافه مزيان جميل جدا. استاذ خاي تحيه خاي عز الدين ان شاء الله تكون بخير وعلى خير والعافيه كريمه. هذوك avec 100% exactement exact. نتفق معك القضيه ديال الكونتير وقال لك كونتير صغير طريق ديال الكونتير ولا ديك 50 سنتيم كندير انا شخصيا ولكن كنت ندير بلي بوغ لي ديبليكتور بوغ لي فيلتر ولا هادشي لا مي كما قلتي هذيك مزيانه الفكره ديال طلع لا وورد ولا داك 50 يطلع الفوق ودا وكتشوف لا ريزلتا 50 ولا 49 تقريبا مع الطور ديال لونطين ديال الكار وداكشي اختصاصيه هذيك متفق معاك. هذه مزيانه الفكره والله الا مزيانه بخيره. وحتى عجبتني واحد القضيه اخرى اللي هي زوينه وهي خصنا نردوا ليها بزاف دابا هما ملي كيشيو دي زونطين كتلقى بالميكانيزم تبع الفريكونس ماشي طايح عليك مثلا تزيد بحال شي فيها شي اكس ولا داك الريبون اكس تايوان ولا شي حاجه بحال هكا
كينطيو يلقاو داكشي زعما ماشي هذيك ولا ماشي والو مزيان اللي قلتي هي مونتوراج تا هو كينعاودها بغيها القضيه ديال الباباكور تقري انا صغير ديك وانا ما كنتش كنتابع ليها يعني بعد الحمد لله مع الاخبار داكشي وليت كنتابع ليها فعلا هذه القضيه ديال المونتاج مهمه جدا للفصل يعني لونتين والكيون كيكون لونتين اللي هما هذه صراحه مفيده خصوصا التمرين حتى هو خاصك تكون الفونسيبيتي كتزاد خاصك تبدي حاجه تمام والطريقتي متاوي مستمر دابا حتى هو القضيه المونتوراج لونتين مهم جدا مهم جدا صافي دونك والله très heureux de te voir اخاي de t'entendre ولا كاع داي صراحه sur هاد 433 والكيسو جميل جدا شحال هادي بقيت كنلعب صراحه والله العظيم وان شاء الله pour l'année des détails qui pour le MMDVM هو هو الميتي مود يعني كيفاش مود تا كتكون مود بغيتي ولا لا بغيت تخليه ميتي مود خليه علاش ما ميتي مود لا موديل MMDVM يعني مايك ديتا MMDVM ميتي مود موديول ديجيتال فويس دونك ماشي مشكل شنو انا كنبدا ان شاء الله بحال والو ندير معكم كان هذا ندير واحد الليسون دونك اون ديتاي كومون سا سباس سون ليكس سون ريان اي سون ليميتور digital seulement avec les systèmes analogiques tu peux faire ça avec quelques étapes ان شاء الله تعرفوا عليهم ان شاء الله في الحصه المقبله جو بارك الميكروفون اخايا سي فيكتوريا كي الجروب شارينا بون كتي جي 73 تمام تحيه طيبه مو بالله بيان reçu ميرسي رشيدي و ادوما ان شاء الله. الا كان شي اشكال ماشي مشكل راه عيط ليا في فوالا ما الا كاين انا عندي 100% غدا انا الوقت ديال كاين من 6 العشيه حتى 7 مساء. الا كان شي اشكال ولا بغيتي تسنى نهار اخر ما كاين حتى شي مشكل. حنا هذا بغينا نسمعوك غدا ولكن انت شوف على حسب الاوقات ديالك اللي كاينه وصافي. داكور واجبوا لي بير كلكم الله يعاونكم هذا وقت النهار. تحياتي لجميع الاخوان اللي استمعوا. راه لونغيسترومون غيكون في يوتيوب ان شاء الله غدا لو طون جو ليديت ان تي بو ونطلعوا في ندير لي الابلود 73 à tout le monde. Voilà madame Obak Saïd, c'est une Victor Yonki. Bye bye. غير واحد السيده ما قلتهاش قبيله كانت حرامي طونغو الفاكون غير لاباراي اون فوا كاليبري باغ اكزومبل على 140 770 اون فوا انا كنشونجي لا فريكونس باغ اكزومبل 140 بغيت 140 كندير 130 كتعطيني ناو كاليبري ولا لاباراي نيتيكيت كاليبراج وبهاد لا فاصون اون فوا كتعطيني هادي دونك كاع لي ميزور لا تعطيهم ليا سون غولاتيف وهذيك لا سميتها لا غولاتيفيتي اللي خاصها تكون من 140 حتى 170 دونك ما غاتريسبكتاش وبالتالي غتعطيني دي فوس ميزور 73 شهيه طيبه تبارك الله عليكم الله المعين الساعه مع السلامه. Merci, Juan. 73 somos bien aussi.